ڪجهه ماڻهن اسلام آباد کان شروعات ڪئي ۽ ڪراچيء ۾ پنهنجي ڌرڻي جو اختتام ڪيو. ان مان هڪڙي جماعت جو گذر يا ٻنهي جماعتن جو گذر ٺٽي مان ٿيو. ٻئي جماعتون ٺٽي کان گذريون. ڪراچي کان اسلام آباد وڃڻ وارا به ٺٽي کان گذري ڪري ويا. هي پئسن ۽ ڏوڪڙن تي ناهن، هي لالچ تي ناهن، هي ڀوتارن، خانن، نوابن، سردارن کي خوش ڪرڻ جي لاء ناهن آيا، هي الله جي رضا خاطر آيا آهن. جاڏي وڃان ٿو، نظر کٽي ٿي، مجمع نٿو کٽي، ننڍو شهر هجي، وڏو شهر هجي، ڳوٺ هجي، وستي هجي، واهڻ هجي، منهنجي جلسي گاهه ۾ ماڻهو زمين تي ٿا ويهن، پٽ تي ٿا ويهن، جلسي گاهه ماڻهن کي ماپائي نٿو سگهي، هي عوام جو فيصلو آ، هي سنڌ جو فيصلو آ، هي غريبن، مسڪينن، هارين، مزدورن جو فيصلو آهي ته سنڌ سڀني کي مسترد ڪري ڇڏيو آ، هاڻي سنڌ ته راڄ آ ته انشاء الله جمعيت علماء اسلام جا چوٿون اقتدار وارا ٿيندا. مان هڪ جڳهه تي ائين پئي تقرير ڪئي ته قرآن جو قانون آڻينداسين. مان تقرير پئي ڪئي ته شريعت جو نظام آڻينداسين. الله جي ڌرتيء تي الله جو نظام آڻينداسين. ائين جي هاڻي چاچو اٿيو آ ته ٽي وي بند ڪندي پوء اسان ڇا ڪنداسين؟ ائين همراهه هڪڙو اٿيو، چي ملا اتي رکجانء. چيو بابا ڇا ٿيو خير ته آهي؟ چي اتي رکجانء ملا مان سمجهيم ته قوم پرست مولوي آ، تون ته اڄ واڄٽ وڄائي ڇڏيا. مان چيو ڇا ٿيو؟ ڇا ٿيو؟ چي هاڻي ڪونه چئي ته شريعت جو نظام ۽ قرآن جو نظام ۽ الله جي ڌرتيء تي الله جو نظام آڻينداسين. مان چيو ها چيو. چي ملا اتي رک نه معنيٰ توهان ملن کي ووٽ ڏيون. پوء سڀاڻي توهان ملا اقتدار ۾ اچي ڪري اسان کي زوريء ڏاڙهي رکرائيندؤ نه؟ توهان ملان جو اسلام جو نظام آڻيندؤ زوريء پٽڪا پارائيندؤ نه؟ توهان ملان جو ووٽ ڏيون توهان کي توهان اقتدار ۾ ايندؤ توهان زوريء اسان کي ڦٽڪا هڻي نمازون پڙهائيندؤ نه؟ جي هاڻي چاچي چيو تون ملي کي ووٽ ڏيون تون اقتدار ۾ ايندين ٽي وي بند ڪندين پوء اسان ڪاڏي وڃون؟ چاچا هونء هونء به هيء عمر تنهنجي ٽي ويء جي آ، ٽي ويء تي دل پڇوري ڪندي باقي ڪيئن ڪم هلندو. سبحان الله. ناراض نه ٿجانء مان مذاق ٿو ڪيان چاچا توسان. اسان زبردستي نه ڪنداسين، نظام کان مراد ڇا آهي؟ قرآن جي قانون کان مراد ڇا آهي؟ شريعت جي نظام کان مراد ڇا آهي؟ مان اهڙو نظام ٿو چاهيان، ٺٽي جو نوجوان قتل نه ٿئي، مان اهڙو نظام ٿو چاهيان، نوڪور جي نياڻين جي عزتون نه لٽجن، مان اهڙو نظام ٿو چاهيان ته نواب شاهه جا ڀنڊ قتل نه ٿين، مان اهڙو نظام ٿو چاهيان ته سنڌ جي نياڻين جون عزتون محفوظ هجن، مان اهڙو نظام ٿو چاهيان جزيرا محفوظ هجن، وسيلا محفوظ هجن، ٻيٽ محفوظ هجن، مان اهڙو نظام ٿو چاهيان جنهن اسڪول ۾ وزير اعليٰ جو پٽ پڙهي، ور جي غريب جو پٽ ساڳئي اسڪول ۾ پڙهي، مان اهڙو نظام ٿو چاهيان گورنر جي زال جو علاج جنهن اسپتال ۾ ٿئي، ور جي غريب جي زال جو علاج ساڳئي اسپتال ۾ ٿئي، مان اهڙو نظام ٿو چاهيان ظالم سان بغاوت ٿئي، مظلوم جي حمايت ٿئي، بلا تفريق ته ڪير ديوبندي آ، ڪير بريلوي آ، ڪير شيعو آ، ڪير مقلد ۽ غير مقلد آ، ڪير هندو آ، ڪير سک آ، ڪير مينگهواڙ ۽ مارواڙي آ، بلا تفريق جي سڀني انسانيت جي خدمت ٿئي ۽ انشاء الله الله جي مدد سان هنن بزرگن جي دعائن سان ۽ هن عوام جي طاقت سان سوا جھڙي سنڌ کي باغن جي پاتن مان آزاد ڪرائينداسين ۽ هتي لا اله الا الله جو نظام نافذ ڪرائينداسين. نعري تڪبير. اڪبر سان ڪجهه ڪونه ٿيندو. زنده باد ۽ مرده باد سان ڪجهه ڪونه ٿيندو. عملي طور تي نڪري ڪري ڪراس مان، ناليء مان، نوڪريء مان نڪري ڪري ڌرتيء جي غدارن جو مقابلو ڪري ووٽ انهن کي ڏيڻو پوندو جيڪا سنڌ نه کپائي. ووٽ انهن کي ڏيڻو پوندو جيڪا جزيرا نه کپائين. ووٽ انهن کي ڏيڻو پوندو جيڪا ٻيٽ نه کپائين. ووٽ انهن کي ڏيڻو پوندو جيڪيون نوڪريون نه کپائين. ووٽ انهن کي ڏيڻو پوندو جيڪا وسيلا، جيڪا سنڌ جا وسيلا نه کپائين. ووٽ انهن کي ڏيڻو پوندو جيڪا سنڌ جي نياڻين جي مٿن تي روا رکن، انهن جون عزتون نه لٽين. فيصلو توهان کي ڪرڻو. سنڌ رهيل آ، ڀلي تير کائو، مان 5 سال ٻيا انتظار ڪندس، مان کي ڪوئي تڪڙ ڪانهي. باقي جيڪڏهن سنڌ سورن مان ڪڍڻ ٿا چاهيو، سٻاجهڙي سنڌ کي ترقي يافته ڏسڻ ٿا چاهيو ته پوء 70 سال جن کي ووٽ ڏنو اٿو، هاڻي انهن کي ڇڏي ڪري منهنجي جماعت تي اعتماد ڪرڻو پوندو. هڪڙي انشاء الله چيو. هاڻي به ٻه ٽي ڄڻا انشاء الله ٿا چون. انشاء الله. آهستي انشاء الله چئو متان ڀوتار تي آواز پڄي. تيار آهيو؟ ڪهڙا ڪهڙا تيار آهيو؟ انشاء الله. ڪهڙا ڪهڙا ور ۾ تيار آهن؟ انشاء الله. ظالمن جو مقابلو ڪرڻ جي لاء ڪهڙا تيار آهن؟ انشاء الله. ڀوتارن جو مقابلو ڪرڻ جي لاء ڪهڙا تيار آهن؟ نوابن سردارن جو مقابلو ڪرڻ جي لاء ڪهڙا تيار آهن؟ سڀاء جي سنڌ کي باغين جي واتن مان آزاد ڪرائڻ جي لاء ڪهڙا تيار آهن؟ دين جو، اسلام جو، ست ۾ ڏپڙ پتو، مسجد ۽ مدرسي جو، ڏاڙهي ۽ پٽڪي جي چوڪيداريء جي لاء ڪهڙا تيار آهن؟ ٻڌائجو، توهان به ٻڌو، منهنجن اڳڙين کي به ٻڌائجو، مان اڄ جي هن عظيم الشان فقيد المثال تاريخ ساز جلسي ۾ اعلان ٿو ڪيان، مان ڪنڌ ڪپائڻو پيو، ڪپائي ڇڏيندم، سنڌيو توهان جي ارمانن جو سودو نه ڪندم انشاء الله. مان توهان جي ارمانن جو سودو نه ڪندم، مان توهان جي سنڌ جو سودو نه ڪندم، مان توهان جي نياڻين جو سودو نه ڪندم، مان ڌرتيء جي نياڻين جي عزتن جو سودو نه ڪندم، ڪنڌ ڪپائڻو پيو ڪپائي ڇڏيندم، سڀاء جھڙي سنڌ کي باطل جي.